گوں اللہ ءِ پاکیں ناما۔ درونت 28۔ مراد چہ درونت 28 رنگگال یا ہما صفت در زبان فارسی۔ گالانی کہ گوں اللہ ءِ پاکیں ناما۔ درونت 31، بلوچی بنگیجی۔ مئے بنگپ ءِ درونت ای و اش انت۔ ای، اش۔ دومی بہر چہ ای۔ ما زانیں کہ مہ بلوچی ءَ، مہ گرامر بلوچی ءَ پہ ہر یک گالے یک رہبندے ہست۔ و سیمی بہر پہ ای و اش مارا یک انچیں گالے زورگ لوٹیت کہ مارا ہچ پیما مہ وانگ و نویسگا رد مدنت۔ ما ہرچی درور یا مہ پیسری تامر کہ ما گوں اے پیم۔ گوں اللہ ءِ پاکیں ناما۔ درونت 31، بلوچی بنگیجی۔ مئے بنگپ ءِ درونت ای و اش انت۔ ای، اش۔ و سیمی بہر پہ ای و اش مارا یک انچیں گالے زورگ لوٹیت کہ مارا ہچ پیما مہ وانگ و نویسگا رد مدنت۔ ما ہرچی درور یا مہ پیسری تامر کہ ما گوں اے پیم۔ و سیمی بہر پہ ای و اش مارا یک انچیں گالے زورگ لوٹیت کہ مارا ہچ پیما مہ وانگ و نویسگا رد مدنت۔ ما ہرچی درور یا مہ پیسری تامر کہ ما گوں اے پیم۔ دومی بہر چہ ای۔ ما زانیں کہ مہ بلوچی ءَ، مہ گرامر بلوچی ءَ پہ ہر یک گالے یک رہبندے ہست۔